گھٹ شروع ہوئی ہے۔ اے اساں ݙو ڄݨے تے کو پیا۔ ہک بس کر۔ بابو سر ٹاپ تے جیویں ہی پہنچے، چھوہراں ساݙیاں اتھاں وی لا ݙتی ہے جھمر۔ ٻس لاندے ڳن سئیں جھمر، تہاکوں پتہ ہے ول پچھاں ضلع لودھراں آلیاں ناں دا بݨاوݨا ہے۔ اے ساݙے چھوہراں دی تساں ڈانس چیک کرو بابو سر ٹاپ they اتے، بالکل اساں اتے آئے کھڑے ہیں ہݨ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال؟ امید کریناں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریں سٹارٹ۔ دوستو جیویں تہاکوں پتہ ہے کل جھیل سیف الملوک تے تہاکوں نظارے ݙکھائے وی۔ تے ماشاءاللہ اڄ ݙوجھا ݙینہہ ہے ساکوں ول اتھاں کن ہݨ۔ تے باقی اساں ترے ݙینہہ اتھاں کن لیسوں۔ باقی سارے جیویں سمجھو اڄ ویندے پئے ہیں، اڄ کتھاں ویندے پئے ہیں، او تہاکوں ویڈیو دے وچ اڳاں ݙسیساں۔ کیونکہ فی الحال ڄلدے ہیں ناشتہ کریں، کیونکہ عوام ساری جاڳ چکی ہے تے اساں لیٹ تھئے کھڑے ہیں۔ شانی بھرا ݙیکھو حالی تیاری کریندا ودے، ڄلدے ناشتہ پاݨی کرینے، ناشتہ پاݨی کر تے ول اوندے بعد ول ڄلسوں۔ اڄ ٻہوں ہی خوبصورت اور پیارا نظارہ ݙکھاوݨ والا تہاکوں میں۔ تے او کیا ہے، او میں تہاکوں ویڈیو دے اڳاں ݙسیساں۔ فی الحال حالی اے نہیں ݙسیندا۔ اوندے بعد جیڑھے دوست بھرا نویں ہن مرحاس ولاگ تے، جلدی نال مرحاس ولاگ چا مارو لائک، شیئر، سبسکرائب۔ ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ جی ناشتہ کر کے آ چکے ہیں اپݨے مکان دے اتے۔ باقی ہݨ ڄلدے پئے ہیں، گݙی تے سوار تھیندے، ول ٹور واسطے روانہ تھیندے پئے ہیں۔ الحمدللہ تیاری شیاری کردے اساں اپݨی گݙی دے وچ سوار تھی چکے ہیں، سارا قافلہ بالکل۔ ول روانہ تھی ویندے ہیں اساں۔ ول تہاکوں میں ݙسیندا پیاں رستے دے وچ، میں کہ تہاکوں ݙسیساں اساں اڄ ویندے پئے ہیں سدھا بابو سر ٹاپ they اتے۔ اتھاں بابو سر ٹاپ they اتے تہاکوں پتہ ہے مشہور ترین جگہ ہے۔ سارا سفر ایویں رواں دواں ہے۔ اساں پہلے ݙو ݙینہہ جھیل سیف الملوک دے تہاکوں نظارے ݙکھائن، ول اساں لولو سر جھیل دے اتے ڳئے ہیں، اوں وادی دے اتے۔ تے اڄ اساں ویندے پئے ہیں بالکل ٹاپو ٹاپ سدھا بابو سر ٹاپ they اتے۔ تے ماشاءاللہ رستے دے وچ تساں اے گلیشیئر چیک کرو، کیسے روڈ دے ݙوہاں پاسوں گلیشیئر ہی گلیشیئر ہن۔ عوام بڑی زبردست اتھاں مجسمے بݨا تے، سامݨے ݙیکھو برف دے مجسمے بݨائی کھڑی ہے عوام۔ تے ول اتھاں آلیاں دے تاں کیا ہی بات ہے۔ ول اتھاں یقین کرو موسم بڑا ٹاپ کلاس اور آؤٹ کلاس ہے۔ میݙا تاں اتھوں کن دل ہی نہیں کریندا پیا کہ اتھوں کنوں میں کہیں پاسے ونڄاں، کیونکہ اتھاں موسم ہی اتنا پیارا ہے۔ ساݙے کول ول تہاکوں پتہ ضلع لودھراں دے وچ تاں بہت زیادہ گرمی ہوندی ہے۔ گرمی دا موسم ہے، ہی وجہ کنوں، گرمی دی وجہ کنوں اساں اے سفر کیتے سے تاکہ تھوڑے جئے سرد علاقیاں دے وچ ونڄوں اور نالے سیر و تفریح وی تھی ویسی، ذہنی فریشمنٹ وی تھی ویسی۔ ول ساݙی ہک گݙی اڳوں ہے تے باقی اساں ہک گݙی پچھوں ٹاپو ٹاپ ویندے پئے ہیں بابو سر جھیل دے اتے۔ بابو سر اتھاں جاؤ ہوسی نظارہ، میں تاں پہلے نہیں ݙٹھا، فرسٹ ٹائم ویندا پیاں، فرسٹ ٹائم جوائن کیتے میں۔ تے باقی کافی دوست ڳئے ہوسن، او کمنٹ دے وچ ݙسیسن بابو سر ٹاپ they بارے۔ باقی اساں ویندے پئے اڄ اپݨے اکھیں نال ݙیکھسوں، باقی خود ویندے پئے ہیں تے ول تہاکوں وی ݙکھیسوں نال نال۔ باقی اے تساں پہاڑ سامݨے چیک کرو کیسی برف باری ہے۔ ول اساں جوں ہی پہنچے ہیں سئیں، الحمدللہ خیر خیریت نال اساں پہنچے ہیں بابو سر ٹاپ they اتے۔ بابو سر ٹاپ they اتے پہنچے ہیں، رستے دے وچ بس دے وچ سارے قافلے سارے آہدے پئن بھئی فرسٹ آف آل اتھ ویسوں، جیلے سب توں پہلے تاں ضلع لودھراں دا ناں کڈھیسوں، جھمر تاڑی لیسوں۔ اے سئیں بابو سر ٹاپ 13,691 فٹ دے بلندی تے۔ ول تہاکوں میں جیویں ݙسیا کہ بس دے وچ چھوہر اپݨی گپ شپ لیندے آندے ہن کہ جیویں پہنچسوں بابو سر ٹاپ they اتھاں لاوݨی ہے جھمر۔ ڈیک شیک اپݨا اتھوں ناران اچوں کرائے تے چئی آئے ہن تے اتھاں آ تے لا ݙتی نے سئیں جھمر۔ ماشاءاللہ تساں انہاں دی چیک کرو، خوشیاں چیک کرو انہاں دیاں، کیسیاں خوشیاں۔ موٹا بھرا وی سامݨے جھمر شمر لئی کھڑے۔ باقی وی کافی دوست سارے جتنے قافلے والے ہن سارے اتھاں جھمر تاڑی لئی کھڑے ہن۔ باقی سارے عوام اتھاں جیڑھی کھڑی ہے ݙیکھ کے حیران تھئی کھڑی ہے۔ کجھ عوام اتھوں والی وی رلے رل ڳئی ہے، کیونکہ خوشی دا ماحول ہوندے۔ تہاکوں پتہ اے چساں، قافلیاں دے وچ اے چساں ہوندن۔ ول اساں اوں جگہ کوں چھوڑ کے ول ہک ٻئی جگہ تے پڄ ڳئے۔ چاچے دے کم ݙیکھو، اے چاچا وی جھمر دے وچ شامل تھی ڳئے، لیکن خوشی دا ماحول جیلے ہووے نا ول چساں آندن۔ ول اساں وی تھوڑی جئی جھمر دا شغل ݙٹھے سے، شغل بݨائے سے۔ باقی تہاکوں جیویں شغل اچھا لڳدا پیا ہووے۔ باقی ڈیک اساں چئی ودے ہاسے، تہاکوں میں ݙسے وی۔ تے عوام ساری ایویں شغل لئی کھڑی ہے۔ ول ایندے بعد ول آ وینے ہک ٻئی لوکیشن دے اتے، ول اتھاں تھوڑی جئی، یعنی کہ اساں کافی دیر 2-3 گھنٹے ایویں شغل بݨائی رکھے سے۔ شغل بݨاوݨ دے بعد ول تہاکوں میں باقی وی نظارے ݙکھیساں۔ فی الحال تساں اے شغل انجوائے کرو، کیسا انجوائے عوام باقی وی کریندی پئی ہے، اساں وی انجوائے سارے کریندے پئے ہیں، تساں وی کرائے۔ کمنٹ دے وچ ݙسائے ایہو جئے ٹور ہووݨے چاہیدے ہن، ایہو جئے ٹور ہوون تاں ول یقین کرو مزہ وی کجھ ہور ہوندے کہ ایہو جئے ٹور ہوون جتھاں سارے خوش اخلاق اور اچھے لوگ، سارے اچھے لوگ ہن، یعنی یقین کرو۔ باقی جھمر تاڑی جیلے لئی نے ول ایویں دل خوش تھی ڳئے۔ ول پچھلا جیڑھا اساں اتنا سفر کر تے آئے، ساکوں محسوس نہیں تھیا۔ ول اساں اتھاں تھوڑی جئی ٹریفک دا رش بݨ ڳئے، ول اساں اتھوں ڈیک چاتے سے نکل پئے ہیں سدھا ٻئی لوکیشن دے اتے، کیونکہ اتھاں رش پوندا پیا، اساں کہ کہیں کوں تکلیف نہ تھیوے۔ ول ٻئی جگہ دے اتے پہنچ وینے، کیونکہ اساں کوئی ممی ڈیڈی ٻال تاں ہیں کائنا جیڑھے شرم شرما کریسوں۔ اساں ایں واسطے اساں ہیں گاؤں والے، دیہات والے، ضلع لودھراں دے رہݨ والے، ول اساں تھوڑا جیہاں فنکشن نہ کروں، ساکوں مزہ نہیں آندا۔ کافی دیر اتھاں انجوائے کرݨ دے بعد ول سامݨے آون باؤسر ٹاپ they اتے۔ اتھاں تساں او پہاڑی علاقے دا او مارخور وی ݙٹھا ہوسی، اوندا مجسمہ لڳیا کھڑا ہے۔ ول باؤسر ٹاپ they اتے چھوہراں دا ول وی دل نہیں بھریا، باؤسر ٹاپ they اتے آ تے ول انہاں جھمر شروع کر ݙتی ہے۔ تاں اڄ اے چھوہر ایویں سمجھو تھکدے ہی نہیں پئے، بالکل انجوائے آخر کر تے چھڑیسن۔ ول ساری عوام باقی وی رل ویندی ہے باؤسر ٹاپ they اتے۔ انہاں آکھے جی اساں اڄ بس جھمر ہی مارنی ہے۔ ول یقین کرو باؤسر ٹاپ they اتے جیں ویلے پہنچے، اتھاں ہوندی ہے آکسیجن دی کمی، کافی دوستاں کوں پتہ ہوسی۔ باقی میں تھوڑی دیر ایویں ہتھ ہلائن تے میکوں چڑھ ڳئے ساہ۔ اتھاں آکسیجن دی اتنی کمی ہے، یقین کرو ول تہاکوں میں کیا ݙساں۔ باقی اتھاں چھوہر شوہر باقی جھمر لئی کھڑن، اے تاں ہن ول ایویں انہاں کوں ساہ نہ چڑھدا، باقی اے تاں انجوائے فل کریندے پن۔ اساں ول میں تھوڑی دیر، مولوی صاحب ݙیکھو ایکوں ساہ چڑھ ڳئے۔ یقین کرو اتھاں آکسیجن دی بالکل کمی ہے، اتھاں چھوہر بس کجھ لئی تاں کھڑن، لیکن ایں پینٹ والے دی تساں جھمر چیک کرو کیسی جھمر ہے، اے وی اپݨے قافلے والا ہے سئیں، ایندی ہک اپݨا لیول ہے، ایندی اپݨی جھمر ہے۔ باقی سارے انجوائے کریندے پن۔ ول جھمر شمر لا کے میں آکھیا یار اتھیں ٹائم نہ ضائع کروں، تھوڑا جیہاں اڳاں وی ڄلوں، اڳاں دے نظارے وی دوستاں نال شیئر کر گھناں، اپݨے ویوراں نال شیئر کر گھناں۔ باقی ول ڄلدے ہیں اڳلے لوکیشن they اتے، جتھاں تلے گلیشر ٻہوں زیادہ ہا، اتھاں عوام تلے سلائیڈنگ کریندی کھڑی ہے۔ ول میں آکھیا ڄلاں اتھ میں وی چس چا گھناں تھوڑی جئی، عوام باقی وی چیندی پئی۔ باقی اتھاں تساں جیڑھے تاراں ݙیہدے پئے ہوسو، اتھاں تاراں دے اتے عوام تھوڑی جئی اتھاں چساں چیندی، ول گلیشر دے اتے عوام ٻہوں کافی آئی کھڑی۔ اساں وی ڄلدے ہیں تلے، تلے ڄلدے برف دے اندر چساں چینے۔ سامݨے چھوہر ݙیکھو تار دے اتے لٹک کے ویندا پئے۔ کافی دوستاں ٹرائی کیتا ہوسی، لیکن میکوں ݙر لڳدا ہے۔ میکوں شانی بھرا ہوریں آکھیا تاں ہے توں وی ٹرائی کر، لیکن میں آکھیا جی نہیں جی، میکوں ݙر لڳدے۔ ول اساں ٹرائی نہیں کر سڳے۔ باقی ڄلدے ہیں تلے، تھوڑا برف نال اڄ انجوائے کرینے، برف دے نال کھیݙسوں، ہک ٻئے کوں برف مریسوں تھوڑی جئی۔ باقی عوام ݙیکھو کتنا رش ہے اتھاں کن باؤسر ٹاپ they. Bauser top they صرف ہے ایہا چیز کہ تھوڑی جئی برف ہے، باقی یقین کرو اتھاں آکسیجن دی اتنی کمی ہے، میری تاں خود طبیعت خراب تھیندی پئی ہے اتھاں کن آ کے۔ باقی پچھاں وی ودے رہ ڳئے، کجھ نہیں تھیا، لیکن اتھاں کن میری طبیعت دی گڑبڑ تھئی ہے۔ ول اتھاں شانی بھرا دے اساں برف نال کھیݙݨ پئے ڳئے۔ اے شانی دے کم چیک کرو، ساکوں برف مریندا پئے۔ میں ایں کول تلے ٻہہ ڳیاں کیونکہ میرا ساہ دا مسئلہ تھی ڳئے آکسیجن دی کمی دی وجہ کنوں۔ باقی شانی ساکوں، ذیشان تے میکوں برف نال کٹے۔ ہݨ ݙیکھو سارے ݙوہیں اساں تلے ٻیٹھے ہیں تے ساکوں شانی برف نال کٹی پئے۔ یقین کرو بڑیاں چساں آݨیاں پن اور چساں لڳیاں پن، موجاں لڳیاں پن اتھاں کن۔ شانی ہک ساݙا ایہو نہیں تھکدا درزی، باقی اساں تاں ݙوہیں ڳئے ہیں تھک۔ ساکوں برف نال ہی کافی دیر ساکوں برف نال کٹے، کیونکہ ساݙا ساہ دا مسئلہ تھی ویندا، اساں ونڄ نہ سے سڳدے۔ تے شانی ساکوں برف نال بڑا کٹے، بڑا کٹے، بڑی مزہ آئے، بڑا مزہ آئے، یقین کرو بڑا مزہ آئے۔ تساں ہک دفعہ باؤسر ٹاپ تے ضرور آوائے، ضرور آوائے۔ میں تہاکوں ایہا آکھساں۔ ول اساں اتھوں روانہ تھی آنے ہیں، واپس اپݨے آ وینے ہیں ہوٹل دے اتے۔ شام the time ہے، باقی ساری عوام ݙیکھو شام تھی ڳئی ہے۔ ول کیویں لڳی ہے تہاکوں؟ امید۔ دوستو، آ چکے ہیں باؤسر ٹاپ توں واپس اپݨے ہوٹل دے، اپݨے مکان دے اتے۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ویو ہے۔ تے سفر کافی ہے، سفر بڑا ڈینجرس سفر وی ہے۔ ہݨ پئے ہیں تھک اساں، بس ہݨ واپس آئے۔ تے ٹائم ساݙے کول تھیندا پئے، بھائی جان ٹائم کیا تھیندا پئے؟ 7 وڄدی پئی ہے۔ تے بھائی جان ہوریں سارے ݙیکھو تھکے ہارے پن، ستے پن۔ تے اڄ دی ویڈیو دا کرینے اتھیں کن اینڈ، ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔